ایکی وار کی، دؤرده سایاق گؤرموشم. قوجالار گؤرموشم. 7 یاشیندا، 75 یاشیندا اوشاق گؤرموشم. شاگیردلر گؤرموشم، اوستادینا اوستاد، دانشگاه قورتارمیش گؤردوم بیر سواد. آدام وار صاف سؤزو چئینه‌ییب دئین، آدام وار مطلبین گؤزونه. پلنگ وار تولکونون آرتیغین یئین، پیشیک وار شیریندن آیاق. آدام وار دانیشماز، دونیاجان بیلر. آدام وار بیلمه‌میش هر سؤزو دئیر. آدام وار آیاغی باشدان چوخ بیلر. آدام وار کله‌سین آیاق گؤرموشم. گؤرمه‌دیم کاسیبا چیراق یاغاندان. مرد دؤولتلی اولار، ائشیت اینانما. بو قوجا دونیادا هر بیر زاماندا مرد ایدی، قیزیندان داباق.